ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2025-يىل 11-ئاينىڭ 28-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەدە ئىككى مەزمۇن بار. يەنى گەۋدىلىك مەزمۇن دەيمىز. بۇنىڭ بىرى، ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتى يەر شارىدا بەش قىتئەدە تامام تۈگەشتى. تامام گۇمران بولدى. بۇ بىر. بۇنىڭدىنمۇ ئەۋزەيلەپ كېلىدىغان بىر مۇھىم خەۋەر شۇكى، ۋەتەنداش، ياپونىيە ھۆكۈمەت كابىنېتى يىغىن ئېچىپ، ياپونىيە ھۆكۈمىتىنىڭ ۋە ياپونىيە قوغدىنىش ئارمىيەسىنىڭ تەيۋەن بوغۇزىدا بىر ئىش يۈز بەرسە، ئۇرۇش قىلىش ياكى ئۇرۇشقا كىرىشىگە ھوقۇق بەردى، ۋەتەنداش. تەيۋەن بوغۇزىدا بىر ئىش يۈز بەرسە، بۇ ئۇرۇشقا ياپونىيە قوغدىنىش ئارمىيەسىنىڭ كىرىشىگە، ئۇرۇشقا قاتنىشىشىغا ھۆكۈمەت كابىنېتى قارار ماقۇللاپ، بىر ئاۋازدىن قارارنى تەستىقلاپ، ئارمىيەگە ۋە ياپونىيە ھۆكۈمىتىگە تەيۋەن بوغۇزىدىكى ئۇرۇشقا كىرىش ھوقۇقى بەردى. نېمە دەيمىز ئەمدى، ۋەتەندىشىم؟ ئىشلار مانا مۇشۇنداق. ئەمدى يەنە بىر خەۋىرىمىز مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك بولۇشى مۇمكىن. جۇڭگو كومپارتىيەسى تەيۋەنگە ھۇجۇم قىلمايدىغان بولدى دېگەن بىر خەۋەرمۇ كېلىپ قالدى، ۋەتەنداش. ئىشلار مانا مۇشۇنداق. نېمە دېدۇق ئۆتكەندە؟ ياپونىيەنىڭ جۇڭگو بىلەن ئۇرۇش قىلىشىغا قارىغاندا، ياپونىيەنىڭ تەيۋەن مەسىلىسىگە ھەل، تەيۋەن مەسىلىسىگە ئىگە چىقىپ، ئۇلۇغ ئوكيان ياكى ھىندى تىنچ ئوكيانى رايونىدا تەشەببۇسكارلىقنى قولغا كەلتۈرۈپ، ئارمىيەنى قايتىدىن قۇرۇپ چىقىش، دۆلەت مۇداپىئەسىنى قايتىدىن قۇرۇپ چىقىش، مۇشۇ ئىشلارنىڭ ھەممىسىنى ئورۇنلاپ كېتەلىسىلا ياكى شۇنداق دەيمەن، يا شۇنداق دېدىم، شۇنداق قىلىمەن دېسىلا، ئاشۇنىڭ ئۆزى كۇپايە، دىپلوماتىيە ساھەسىدە جۇڭگو كومپارتىيەسىنى مەغلۇپ قىلىشتا ئاشۇ گەپنىڭ ئۆزى كۇپايە. چۈنكى ياپونىيە بىلەن جۇڭگونىڭ تارىخىي مۇناسىۋىتى پۈتۈن جاھانغا ئايان، ۋەتەنداش. ئەمدى مانا تۆپىلەپ كەلدى، نېمە دېدى؟ ياپونىيە ھۆكۈمەت كابىنېتى قارار ماقۇللاپ ۋە بىردەك ئاۋاز بىلەن تەستىقلاپ، ياپونىيە ھۆكۈمىتى ياكى ياپونىيە قوغدىنىش ئارمىيەسىنىڭ تەيۋەن بوغۇزىدىكى ئۇرۇشقا قاتنىشىشىغا ھوقۇق بار. تامام. مۇشۇ كۈندە جۇڭگو كومپارتىيەسى نېمىگە ئايلىنىپ قالغان بولدى، ۋەتەنداش؟ قېنى بۇ 70 يىل ئاتقان پولا؟ 70 يىل ئاتقان پاختا قېنى؟ بىر چاپانغا ماس بولماپتۇ، بىر چاپانغا پاختا دېگەندەك بىر ئىش بولدىغۇ بۇ. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھالى شۇنچىلىكمىدى؟ مانا مۇنداق گەپ. ئەنە شۇنىڭ ئاساسىدا ھازىر ھەپتە ھېسابتا تەيۋەنگە ھۇجۇم قىلمايدىغان بولدى. مانا بۇ گەپ مۇشۇ راستقا ئايلانسا، جۇڭگو كومپارتىيەسى مۇشۇ نىيەتكە كەلگەن بولسا، كەينىگە قايتىپ، جۇڭگو قۇرۇقلۇقىدا قىلىدىغان بىردىنبىر ئىش شىباچېف، يەنى ئاسىيادىكى گورباچېف بولۇشى كېرەك. شۇنىڭدىن باشقا يول يوق، ۋەتەنداش. چۈنكى جۇڭگونىڭ ئىچكى قىسمىنى سىياسىي ئىسلاھات ئالماي تۇرۇپ، سىياسىي ئىسلاھات يولىنى ئالماي تۇرۇپ، جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىكى ئىشلارنى ھەرگىز ھەل قىلالمايسەن. ئۇيغۇرنى مەنسىتمەسلىكىڭ كۆزۈڭگە ئىلماسلىقىڭ مۇمكىن. تىبەتنى مەنسىتمەسلىكىڭ كۆزۈڭگە ئىلماسلىقىڭ مۇمكىن. لېكىن شۇنى بىلىپ قويغىنكى، تىبەتنىڭ كىشىلىك ھوقۇقى مەسىلىسى، ئۇيغۇرىستاننىڭ كىشىلىك ھوقۇقى مەسىلىسى ۋە ئۇنىڭ جېنوسايد، قىرغىن قىلىشىڭ، سويقىرىم قىلىشىڭ بۈگۈنكى خەلقئارا جەمئىيەتنىڭ ئالدىدا جۇڭگو زادى نېمە؟ جۇڭگو كومپارتىيەسى زادى نېمە؟ جۇڭگو دېگەن مىللەت بۇ نېمە؟ ھەممىنى كۆرۈپ بول، پۈتۈن دۇنيانىڭ. شۇ سەۋەبتىن پۈتۈن دۇنيانىڭ، يەنە باشقا سەۋەبلەر بارغۇ، سودا، تىجارەت يولىدىكى باشقا سەۋەبلەر، پۈتۈن دۇنيانىڭ دۈشمىنىگە ئايلاندىڭ جۇڭگو. مۇشۇ دۇنيادا ياشايدىغان نىيىتىڭ، مۇشۇ دۇنيادا پۇت تىرەپ تۇرىدىغان بىر دۆلەت بولۇپ ياشايدىغان نىيىتىڭ بولسىلا، سەن خەلقئارا جەمئىيەت بىلەن قارشىلاشمايسەن جۇڭگو. ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب دۇنياسىغا پۇت ئاتمايسەن جۇڭگو. دۇنيا ھازىر دېموكراتىك ئىدىيەلەر بويىچە سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىپ، مەسىلەن، رۇسىيەدىكىدەك. سەن مۇشۇ يولنى تۇتۇپ ئۆتسەڭ، ھەممە ئادەم خاتىرجەم بولىدۇ. ئۆزۈڭنىڭ پۇقرالىرىمۇ خاتىرجەم بولىدۇ. كىم قويدى ساڭا دۇنياغا ھۆكۈمرانلىق قىلىش ئىدىيەسىنى، خىتاي؟ داتۇڭ تيەنشا، يىتۇڭ تيەنشا دەيدىغان دۇنياغا ھۆكۈمرانلىق قىلىش ئىدىيەسى ساڭا كىم قويدى، خىتاي؟ ئۆزۈڭنىڭ قول ئاستىدىكى مۇستەملىكىگە قانداق سىياسەت يۈرگۈزۈشنى بىلمەيسەن. مۇستەملىكىنى قانداق باشقۇرۇشنى بىلمەيسەن، جېنىڭ شۇ، ھالىڭ شۇ. سەن پۈتۈن دۇنياغا قانداق ھۆكۈمرانلىق قىلماقچى جۇڭگو كومپارتىيەسى؟ قىسقا خەۋەرلەر، ۋەتەنداش، مۇنداق باشلىنىدۇ. ئېكراندا ئامېرىكا قوشما شتاتلىرى شى جىنپىڭنىڭ ئاستا-ئاستا تۈگەپ كېتىشىگە سۈكۈتتە قاراپ تۇردى. ياپونىيە تەيۋەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتامدۇ؟ بېيجىڭ بىر سىگنالنى كۈتۈپ تۇرۇۋاتىدۇ. ئۈمىد ساداسى، 11-ئاينىڭ 27-كۈنى يۇتۇب. ئېكراندا ئامېرىكا ياپونىيە بىخەتەرلىك شەرتنامىسى تەيۋەننى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئامېرىكا ياپونىيە بىخەتەرلىك شەرتنامىسى ئارىلىقتا قايتا-قايتا تەكرارلاپ، سېنكاكۇ تاقىم ئاراللىرىنى ئۆز ئىچىگە ئالىدۇ، دەپ كەلگەن ئىدۇق، ۋەتەنداش، شۇنداقمۇ؟ ئەمدى بۈگۈن يېڭى سۆز قوشۇلدى. ئامېرىكا ياپونىيە بىخەتەرلىك شەرتنامىسى تەيۋەننىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. ۋەزىيەتنىڭ تەرەققىياتى دېگەن مۇنداق بولدى، ۋەتەنداش. تەيۋەننىمۇ ئۆز ئىچىگە ئالدى. ئەسلى ماۋزۇ، ئامېرىكا، تەيۋەن، ياپونىيە بىرلەشمە مۇداپىئە قۇرۇپ چىقىدۇ. بىرلەشمە مۇداپىئە سىستېمىسى قۇرۇپ چىقىدۇ. تەيۋەن ئامېرىكا ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدۇ، بىرلەشمە ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدۇ. ئامېرىكا ناگوداۋ ئارىلىدا ئىستراتېگىيەلىك نۇقتا قۇرىدۇ، يەنى ھەربىي بازا قۇرىدۇ. ئوبزوردا ۋۇ جيالۇڭ، ئاخبارات يەشمىسى، 11-ئاينىڭ 26-كۈنى. بۇ ئوبزورچى ۋۇ جيالۇڭ ھەل قىلغۇچ پەيتلەر تور بېتىنىڭكى ئوبزورچىسى. بۇ ۋۇ جيالۇڭ تەيۋەندە مالىيە ئىشلىرى بويىچە مۇتەخەسسىس. ئەمدى ئوبزور داۋاملىق چىقىپ تۇرۇپ، يېقىندىن بېرى ئازىيىپ قالدى، ئاندىن چىقىۋاتىدۇ. ئۆتكەندە بۇ ۋۇ جيالۇڭ نېمە دېدى دېسەڭلار، ۋەتەنداشلار، تەيۋەننىڭ تەقدىرىنى 23 مىليون تەيۋەن خەلقى بەلگىلەيدۇ. چۈنىما. ئاشۇنداقلا دېدى جۇمۇ بۇ سۆزلەۋاتقان. تەيۋەننىڭ تەقدىرىنى 23 مىليون تەيۋەن خەلقى بەلگىلەيدۇ دەيدىغان مۇشۇنداق گەپ چىقىپ مۇنازىرە. چۈنىما. بۇ سۆزنىڭ مەنىسى نېمە، ۋەتەنداش؟ ۋۇ جيالۇڭنىڭ بۇ چۈنىما، بۇ گەپنىڭ مەنىسى نېمە؟ تەيۋەننىڭ تەقدىرىنى سەن ئەمەس، تەيۋەندىكى 23 مىليون ئادەم ئەمەس، تەيۋەننىڭ تەقدىرىنى بەلگىلەيدىغان ھازىر مۇشۇ يەردە تۇرۇۋاتقان، جان بېقىۋاتقان گومىنداڭ پارتىيىسىمۇ ئەمەس. تەيۋەننىڭ تەقدىرىنى بەلگىلەيدىغان كومپارتىيە قۇرۇلۇش، كومپارتىيەمۇ ئەمەس. تەيۋەننىڭ تەقدىرىنى خەلقئارا جەمئىيەت، ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدا بەلگىلەيدۇ دېگەن مەنە بۇنىڭ مەنىسى، ۋەتەنداش. مۇشۇ ۋۇ جيالۇڭ شۇنداق دېگەنتى، بۈگۈن ئۇنتۇپ قاپتىكەنمەن، سىلەرگە ئېيتىپ بەردىم ھېكايە قىلىپ، ۋەتەنداش. ئاخىرقى نۇقتا يېتىپ كەلدى. ئاخىرقى نۇقتىغا يېتىپ كەلدى. ئىقتىسادىي قارا ئۆڭكۈر جۇڭگونى گېلىغا يۇتۇشقا باشلىدى. ئىشسىزلىق، ئۆي ئىمارەت تىجارىتىنىڭ ۋەيرانچىلىقى، ئېكسپورتنىڭ ئۈزۈلۈپ قېلىشى، توختاپ قېلىشى، دېھقان ئىشچىلارنىڭ شەھەرلەردىن يېزىلارغا قايتىشى، تەرەپ-تەرەپتە كىرىزىس. خەيرلىك سەھەر، جۇڭگو تور بېتى، 11-ئاينىڭ 17-كۈنى. يەنە بىر خەۋەر، جۇڭگو كومپارتىيەسى پۈتۈن خەلقنى ئۇرۇش تەييارلىقىغا سەپەرۋەرلىك قىلدى. كۆردىڭىزمۇ؟ بۆرە كەلدى، بۆرە كەلدى دەيدىغان بىر ھېكايە بارغۇ. ھازىر جۇڭگو كومپارتىيەسى ئىلاجى يوق، شۇنداق قىلمىسا بولمايدۇ. بۇ سەپەرۋەرلىك بىرى. ئەگەر جۇڭگونىڭ نەزىرىدە ئۇرۇش راستلا ئۇرۇش بولسا، بەلكى شۇنىڭغا سەپەرۋەرلىك. ئىككىنچىسى، ئۇرۇش بولمىغان ھالەتتە جۇڭگو يەنە بۇنىڭغا ئېھتىياجلىق، چۈنكى مۇشۇنداق باھانە ئىچىدە دۆلەتنىڭ، مەملىكەتنىڭ ئىچىدىكى ئىتتىپاقلىقنى ياكى خاتىرجەملىك ياكى تىنچلىقنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن مۇشۇنداق شوئارنىمۇ توۋلاپ چىقىۋېرىدۇ. ياكى سەپەرۋەرلىك، ئۇرۇشقا سەپەرۋەرلىك دەيدىغان. يەنە بىر خەۋەر ئېكراندا، يەنى بەلكى جىددىي خەۋەر. ياپونىيە ئېنىق ئىپادە بىلدۈردى. تەيۋەن جۇڭگوغا مەنسۇپ ئەمەس، دېدى. تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى ئەمەس، دېدى. بۇنىڭ كەينىدىن تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى دېيىشىڭمۇ ئارتۇقچە دېگەن مەنامۇ كېلىپ چىقىدۇ، ئەلۋەتتە. ياپونىيە جۇڭگو ئاخباراتى جۇڭگونىڭ سەپسەتەلىرىنى ئېچىپ تاشلىدى. ئەينى چاغدا ياپونىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا تۈزۈلگەن تۆت پارچە ئاخبارات. بۇ ھازىر جۇڭگونىڭ سەپسەتەلىرىنى ئېچىپ تاشلىدى. رىببىن جاجا، ياپونىيە جاجا، 11-ئاينىڭ 27-كۈنى يۇتۇپتۇ. شى جىنپىڭ خۇدىنى يوقاتتى. پۈتۈن دۇنياغا ھۆكۈمران بولۇش غالجىرلىقى قوزغالدى. جۇڭگو دىپلوماتىيەسى يىمىرىلىش كىرىزىسىغا كىرىپ كەلدى. ھەقىقىي ئەھۋالدىكى جۇڭگو 11-ئاينىڭ 27-كۈنى يۇتۇپ. غالجىرلاشقاندىچۇ، ھېلىقىدەك غالجىرلاشقاندا بىردەم ئۇ تامغا چاپىدىغان، بىردەم بۇ تامغا چاپىدىغان، بىردەم ئۇ يولغا چىقىدىغان، بىردەم بۇ يولغا چىقىدىغان، بىردەم ئادەمگە ئېتىلىدىغان، بىردەم جىم يېتىۋالىدىغان. ئاي، غالجىر كېسىلىگە گىرىپتار بولغان مەخلۇقات ئانداق غالجىرلىشىدۇ. بۇ مەخلۇقاتتىن پەرقى يوق بۇ ئادەم دېگەننىڭمۇ، چۈنكى ئادەملەردىكى قىلىق، ئادەتلەرنىڭ كۆپىسى ھايۋانلاردىن بولىدىغۇ، ۋەتەنداش. دەل مۇشۇنداق مەدەنىيەت، سىۋىلىزاتسىيە دەۋرىگە كىرەلمىگەن، ھازىرغىچە فېئوداللىق ئاڭ ۋە فېئوداللىق جەمئىيەت شەكلىدىكى بىر سىياسىي تۈزۈم بىلەن ياشاۋاتقان جۇڭگودەك بىر دۆلەت ئۈچۈن بۇنداق غالجىرلىق دېگەن ئەجەبلىنىپمۇ قاراپمۇ كەتمەيمىز. توغرا، سېنىڭ قىلغىنىڭ توغرا دەيمىز، ۋەتەنداش. ھازىر بۇ غالجىرلىق نەگە بېرىپتۇ؟ پۈتۈن دۇنياغا ھۆكۈمرانلىق قىلىش. باشتا ئېيتتۇققۇ، سېنىڭ پۈتۈن دۇنياغا ھۆكۈمرانلىق قىلىدىغان سالاھىيىتىڭ بارمۇ، ئەي دۆلەت، دېدۇق، ۋەتەنداش. راكېتا جۇڭگونى قارىغا ۋە نىشانغا ئالدى. ياپونىيە ئۈزلۈكسىز راكېتا ئورۇنلاشتۇرماقتا. ئامېرىكا ياپونىيە تەيۋەننىڭ بىخەتەرلىكىگە جىددىي كۆڭۈل بۆلمەكتە. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ياپونىيە تەيۋەننىڭ بىخەتەرلىكىگە جىددىي كۆڭۈل بۆلمەكتە. پۇلغا قارايدىغان يىللار، 11-ئاينىڭ 27-كۈنى تەيۋەننىڭ ئۆزىنىڭ تور بېتى، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. ياپونىيە ۋەزىرى سانى تەكەيچى سان فرانسىسكو شەرتنامىسىنى ئېلىپ چىقىپ، تەيۋەننىڭ بىخەتەرلىك، كەچۈرۈڭلار، تەيۋەننىڭ تەۋەلىك ئورنى بېكىتىلمىگەن دەپ كۆرسەتتى. 50-يىلى ياپونىيە بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدا ئىمزالانغان شەرتنامە، سان فرانسىسكو شەرتنامىسى. تەيۋەننىڭ ئورنى بېكىتىلمىگەن. يېقىندا ئامېرىكا قوشما شتاتلىرىمۇ كۆتۈرۈپ چىقتىغۇ، سان فرانسىسكو خىتابنامە. ئەمدى ياپونىيە كۆتۈرۈپ چىقىپ، تەيۋەننىڭ تەۋەلىك ئورنى بېكىتىلمىگەن، دېدى ۋەزىر سانى تەكەيچى خانىم. شى جىنپىڭ ئەمدى قورقۇشقا باشلىدى. چۈنكى تارىخ شۇكەن، ئەمەلىيەتتىكى جۇڭگو يوشۇرۇپ كەلگەن، نىقابلاپ كەلگەن تارىخنى ۋە ئامېرىكا، ياپونىيە قاتارلىق بۈيۈك دۆلەتلەر ئاشكارىلىغاندا، ئەلۋەتتە قورقىدۇ-دە، ۋەتەنداش. ئەلۋەتتە قورقىدۇ شى جىنپىڭ، جۇڭنەنخەي. شاۋشوجا، 11-ئاينىڭ 27-كۈنى يۇتۇپ. ياپونىيە، جۇڭگو قارشىلىشىش جىددىيلەشتى. يەنە بىر خەۋەر. خوڭكوڭ چېتىلىپ قالامدۇ؟ شياڭگاڭ چېتىلىپ قالامدۇ؟ جۇڭگو كومپارتىيەسى ياپونىيەنى يەنە بىر قېتىم دۈشمەن دۆلەت دەپ بېكىتتى. مانا، ياپونىيەنى يەنە بىر قېتىم دۈشمەن دۆلەت دەپ بېكىتتى. خوڭكوڭ قارىغۇلارچە ئەگەشتى. ئاۋجىڭ سەي تور بېتى. 11-ئاينىڭ 27-كۈنى يۇتۇپ ئۆتەلدى. دۇنيا ھەيران قالدى. پىرېزىدېنت دونالد ترامپ سۈكۈت قىلدى. شى جىنپىڭ غەزەپتىن يېرىلغۇدەك بولدى. ياپونىيە تەيۋەن بوغۇزى ئۇرۇشىغا قاتنىشىشقا ياپونىيە ھۆكۈمەت كابىنېتى بىردەك ئاۋاز بىلەن ھوقۇق بەردى. رەسمىيەتلەر بويىچە ۋەزىپىلەرنى تەييارلاپ بولدى. ئەسلى ماۋزۇ، ۋەقە زورايدى. ياپونىيە ۋەزىرى سانى تەكەيچى ھۆكۈمىتى كابىنېتى بىردەك ئاۋاز بىلەن ياپونىيەگە تەيۋەن بوغۇزى ئۇرۇشىغا قاتنىشىشقا ھوقۇق بېرىشنى رەسمىيەت بىلەن تاماملىدى. مانا گەپ. مۇشۇ گەپنى ئاڭلىغان كۈننىڭ ئۆزى مۇشۇ خەۋەر ئوتتۇرىغا چىققانلىق، گۇڭچەنداڭ كومپارتىيەسى ئەسلى بايراق چىقىرىش كېرەك، ئاق بايراق، ۋەتەنداش. ھە، شۇ ۋاقتىدا ئاندىن ئۆزىنى خاتىرجەم قىلالايدۇ. شاۋېن ئېقىم مەسىلىلىرى. شى جىنپىڭ ھوشىدىن كەتتى. بۇ خەۋەرنى ئاڭلاپ شى جىنپىڭ ھوشىدىن كەتتى دېدى. شاۋېن ئېقىم مەسىلىلىرى. 11-ئاينىڭ 27-كۈنى يۇتۇپ. خوڭكوڭدا زور ئوت ئاپىتى يۈز بەردى. سىياسىي ئوت بېيجىڭغا تۇتاشتى. شياڭگاڭدا پەۋقۇلئاددە، ئۇيغۇرىستاندا ئارىلىقتا بىر كۈن سۆزلىمەي خاتىرىلىيەلمەي قالدۇق. 2022-يىلى 11-ئاينىڭ 25-كۈنى ئۇيغۇرىستان پايتەختى ئۈرۈمچىدە 80 نەپەر ئۇيغۇر قېرىندىشىمىز ئوت ئىچىدە قەستەن خىتاي مەخپىي ئىشلار ئىدارىسى ۋە ياكى خىتاي ھۆكۈمەت ياكى ئارمىيە تەرەپنىڭ ئورۇنلاشتۇرۇشى بويىچە دەيمىز بۇنى ئەمدى. قەستەن بىر بىناغا ئوت قويۇپ بېرىپ، ئۇيغۇرنىڭ 80 نەپەر ئادىمى، بالا-چاقا، ئاتا-ئانا بىلەن بىللە كۆيۈپ، كۆيدۈرۈپ ئۆلتۈرۈلدى، ۋەتەنداش. ئەمدى بۈگۈن بۇ ئىش ھازىر خوڭكوڭدا يۈز بەردى. خىتاي ئۇنداقتا بۇنى بىر ۋاسىتە قىلىپ تاللاپ ئالدىما؟ ھەم ئۇيغۇرىستاندا شۇنداق ئوت قويۇپ بېرىش بىلەن ئۆلتۈرۈپ ئۇيغۇر خەلقىنى، ئەمدى بۈگۈن ئوت قويۇپ بېرىش بىلەن خوڭكوڭدا، يەنى شۇنداق ھازىر ئۆلگەنلەرنىڭ، كۆيۈپ ئۆلگەنلەرنىڭ سانى بىر ساندا 55 نەپەر. بىر ساندا 60 نەپەر. ئەنە مۇشۇ ۋەقەگە باغلىق ھالدا خوڭكوڭدا يوقىلىپ كەتكەن ئادەملەرنىڭ سانى 300 نەپەر. تور بەتلىرىدە شۇنداق دېيىلدى، ۋەتەنداش. بۇ خەۋەر 11-ئاينىڭ 27-كۈنى يېڭى تاڭلىقلار خەۋىرى. يەنە بىر خەۋەر، ئوق دورا ئىسكىلاتى پارتلاش ئالدىدا تۇرىدۇ. 28 ئۆلكە جۇڭگو جەمئىيىتىدە يەرلىك ھۆكۈمەتلەر جۇڭنەنخەيگە قىستاپ كەلدى ياكى خەت يازدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 27-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇ قانداق ۋاقىت توغرا كەلدى بۇ خەت يېزىش دېسىڭىز، ھازىر ئۇزۇندىن بېرى جۇڭگو كومپارتىيەسى ئۆي ئىمارەت بېجى، ئولتۇراق ئۆيلەر بېجى دېگەننى يول قويىمەن دەپ، قويمايمەن دەپ، قويىمەن دەپ، قويمايمەن دەپ ئاۋارە بولۇپ كەلگەن. ھازىر ئەمدى مۇشۇ سىياسەتنى، ئۆي ئىمارەت بېجى سىياسىتىنى يولغا قويۇش. ئىككىنچىسى، يېزا ئىگىلىك بېجى سىياسىتىنى يولغا قويۇش. ئاللىقاچان قاقسىنەن بولۇپ قالغان جۇڭگولۇق، شۇ قاتاردا مۇستەملىكىسى ئۇيغۇرىستان، مۇستەملىكىسى تىبەت. ئەمدى ئۈستىلەپ كېلىپ بۇ قورسىقى تويمىغان بىر خەلقتىن ھازىر بۈگۈن ئۆي ئىمارەت تىجارەت بېجى يا ئۆي ئىمارەت بېجى، ئولتۇراقلىشىش بېجى، يەنى يېزا ئىگىلىك بېجى قويىمەن دېسەڭ، ئەمدى بۇنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولۇشىنى ئۆزۈڭ پەرەز قىلىشىڭ مۇمكىن، جۇڭگو كومپارتىيەسى. ئۆزۈڭ پەرەز قىلىشىڭ مۇمكىن. مەسىلەن، ئۇيغۇرلار ئولتۇرۇۋاتقان ئولتۇراق ئۆيلەر، تىبەتلەر ئولتۇرۇۋاتقان ئولتۇراق ئۆيلەر ئەلمىساقتا ئاتا-ئانىسىدىن بالىسىغا، بالىسىدىن يەنە بالىسىغا مىراس قىلىپ مۇشۇنداق كېلىۋاتقان ئۆيلەر، ئۇ سەن سېلىپ بەرگەن ئۆيلەر ئەمەس. يا شەھەردىكىدەك تور ئۆيلەر ئەمەس، ئېلىپ ساتىدىغان، يا سېلىپ ساتىدىغان ئۆيلەر ئەمەس. ئۇ خەق ئۆزىنىڭ زېمىنىدا ئۆزى سالغان ئۆيگە بۈگۈن خۇنەنلىك خىتايغا باج تاپشۇرىدىغان بولسا، خۇنەنلىك خىتايغا باج تاپشۇرىدىغان بولسا، بۇ قانداق ئىش بۇ؟ زوراۋانلىق بۇ. تىبەت ساڭا مۇستەملىكە، ئۇيغۇرىستان ساڭا مۇستەملىكە. سەن ئۇلاردىن باج، مۇشۇ شەكىلدە باج ئالىدىغان بولساڭ، بۇ زوراۋانلىق. جۇڭگو كومپارتىيەسى بۇ زوراۋانلىق. ئۇنىڭ ئۈستىگە ئۆزۈڭنىڭ پۇقرالىرى، ئۆزۈڭنىڭ پۇقرالىرىنىڭ ھالى نېمە؟ ئىش يوق بۈگۈن. شىركەتلەر چىقىپ كەتتى، چەت ئەل شىركەتلىرى. زاۋۇتلار تاقالدى، ئىشسىز ئادەملەر يولدا. سەن كېلىپ مەن ئۆزۈڭنىڭ پۇقرالىرىدىن بۇ باجنى ئالساڭ، نېمە بىلەن تۆلەيدۇ ئۇ پۇلنى؟ گەپ بۇ يەردىلا ئەمەس. بۇ يەردىلا ئەمەس. نەزەربەند قىلىش. بۇ نەزەربەند قىلىش ئۆيگە سولاپ قويۇش، تۈرمىگە سولاپ قويۇشلا ئەمەس، ۋەتەنداش. نەزەربەندنىڭ شەكلى خىلمۇ خىل بولىدۇ. ۋەھىمە تارقىتىش، بۇ نەزەربەندتىن ئۆتۈپ كەتكەن، بېسىپ چۈشكەن باستۇرۇش ئۇسۇلى ۋەھىمە تارقىتىش. ئادەملەرنى يوشۇرۇن تۇتۇپ كېتىش، ئىز-دېرەكسىز غايىب قىلىۋېتىش ياكى ئۇنى قەتلىئام قىلىپ بىر يەرگە تاشلاپ قويۇش، يېقىندا بېيجىڭدا تاشلاپ قويغان ئارتىس بالىدەك. گولۇڭلۇڭما؟ ھە. شۇ ئارتىس بالىنى كوچىغا تاشلاپ قويغاندەك. مۇشۇلارنىڭ ھەممىسى ۋەھىمە. ئەمدى باج ئېلىش، پۇل يوق. مۇشۇ كۈندە ئاران ئۆزىنىڭ جېنىنى بېقىۋاتقان ئادەملەرگە سەن يەنە ئۆي بېجى، يېزا ئىگىلىك بېجى دەپ بۇ سىياسەتنى قوللانساڭ، ۋاقتى بۇنىڭ ئاقىۋىتىنىڭ نېمە بولۇشىنى ئۆزۈڭ تەسەۋۋۇر قىلىسەن. ئاقىۋىتى مۇشۇنداق بولىدۇ دەپ بىز ئېيتالمايمىز. چۈنكى تەبىئىتىڭ، ئەلمىساقتىن، ئاناڭدىن، داداڭدىن كېلىۋاتقان تەبىئىتىڭ قۇل مىللەت ئەي سەن، ئەي، قۇل. قۇل بولۇشنى راۋا كۆرىسەنكى، بىر كۈن ئەركىن ياشاشنى، بىر كۈن خاتىرجەم ياشاشنى خالىمايسەن، ئەي مىللەت، ئەي. سەن مۇشۇنداق بىر دۆلەتسەن. ئەگەر سېنىڭ سىياسىتىڭ باشقا ئەللەردە بولسا، بۇ چاغ ھۆكۈمەتنى سەككىز قېتىم، 10 قېتىم ئالماشتۇرۇپ بولىدۇ. سېنىڭ زۇلمۇڭنى كۆرگەن مىللەت ياكى ئادەم بۇ ھۆكۈمەتنى بەش قېتىم، ئالتە قېتىم ئالماشتۇرۇپ بولىدۇ. لېكىن خىتاي بۇنداق قىلالمايدۇ. خىتاي بۇنداق قىلالمايدۇ. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. بىز جاڭ يۈشيا توغرۇلۇق سۆزلەپ قالدۇق يېقىن ياغى، دىققەت. بۇ تۆتىنچى ئومۇمىي يىغىن. يەنى 10-ئاينىڭ 20-دىن بۇرۇن ئالدى كەينىدە تولا سۆزلىگەن ئىدۇق. ئاقىۋەتتە ئۇنىڭ راست يالغانلىقىنى ئېنىقلىيالماي قانداق ئوتتۇرىغا چىقىدۇ دېگەن سوئاللارنى سىلەرگە تاشلىغان ئىدۇق. بۇ جاڭ يۈشيا دېگەن يەنە ئوتتۇرىغا چىقىپ قالدى. ھازىر روسىيەگە مۇناسىۋەتلىك ئوتتۇرىغا چىقتى. بۇ روسىيەگە زىيارەتكە بېرىپتۇ، يوقىلاپ كېتىپتۇ، بىر ھەپتە يوق. يا مەتبۇئاتىدا شىنخۇا شېنىڭ خەۋىرىدە يوق، ئەسلى ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى. ئاناندىن كېيىن ئۇ تور بەتتە بۇنداق دەپ چىقىپ، جاڭ يۈشيا پالانى كىشىنى قولغا ئالدى. بۇ تور بەتتە ئۇنداق دەپ، جاڭ يۈشيا بۇيرۇق چۈشۈرۈپ، جاڭ شىڭمىن دېگەن جۇڭنەنخەيگە قورال بىلەن بېسىپ كىردى. خۇ جىنتاۋ مۇنداق قىلىپ قۇتقازدى. مۇشۇ گەپلەرنىڭ ھەممىسى ئەپقاچتى خىتايلارنىڭ گېپى دەپ پەرەز قىلىڭ. شۇ قاتاردا بىز سىزگە يەتكۈزۈپ تۇردۇق، ئاڭلاپ تۇرىسىز بۇنى، ھە؟ شۇ قاتاردا گەپنىڭ ئۆزى نېمە؟ بىر جۈملە، جاڭ يۈشيا موسكۋاغا زىيارەتكە باردى. نېمىگە؟ مەيلى ياخشى بولسۇن، مەيلى يامان بولسۇن، سەن شىنخۇاشى بۇ توغرىدا چوقۇم خەۋەر بېرىشىڭ كېرەك. چۈنكى ئۇ دۆلەت ئەربابى بۇ. ھازىرچە سېنىڭ قولۇڭدا دۆلەت ئەربابى بۇ جاڭ يۈشيا دېگەن. موسكۋاغا باردى دېگەن خەۋەر بېرىشىڭ كېرەك. مۇشۇنىمۇ بېرەلمىدىڭغۇ. قىياس بىلەن ئوتتۇرىغا چىقتى، موسكۋاغا كەتتى. ھازىر ئەمدى موسكۋادا تۇتۇپ قېلىندى، ۋلادىمىر پۇتىن تۇتۇپ قالدى دېدى. ئۇمۇ يوق. ھازىر ئەمدى بېيجىڭغا قايتىپ كەلدى، قاچان قايتىپ كەلدى، بۇ خەۋەرمۇ يوق. ھە دەپ جاڭ يۈشيا، جاڭ يۈشيا دەۋاتىدۇ، ۋەتەنداش. بۇنىڭ كەينى روسىيەگە چېتىشلىق كېلىۋاتقىنىدىن قارىغاندا، مەسىلە ئۇنداق ئاددىي ئىش ئەمەس. بۇ تور بەتچى خىتايلارنىڭ دەۋاتقىنىدەك ئىش ئەمەس بۇ. باشقا بىر ئىش بولۇپ چىقىدۇ، ۋەتەنداش، بۇ. روسىيەگە مۇناسىۋەتلىك جاڭ يۈشيا غايىب بولغان بولسا، ۋەتەنداش. ھازىر يەنە كەپتۇ بۇ، جاڭ يۈشيا غايىب بولۇپ كەتتى. رۇڭيەن، 11-ئاينىڭ 28-كۈنى. جۇڭگودا ھازىر 300 يۈرۈش بانكا تاقالدى. ۋەيران. بانكىغا ئامانەت قويغان پۇل كىمنىڭ؟ پۇقرانىڭ پۇلى. ھۆكۈمەت ئۇنى قەغەزگە تامغا بېسىپ، ما پۇل دەپ بانكىغا تاپشۇرۇپ بەرمەيدۇ. پۇقرانىڭ پۇلى. 300 بانكا جۇڭگودا يوق دېگەن گەپ، پۇقرانىڭ ئامانەت قويغان پۇلىمۇ يوق دېگەن گەپ ئەپەندىم. ئانداقتا پۇل مۇئامىلە دەيمىز-دە، جۇڭگونىڭ پۇل مۇئامىلىسى قايسى كۈنگە، قايسى رايغا چۈشۈپ قالىدۇ، ۋەتەنداش؟ جۇڭگولۇقلار ئۆزى بىلىدۇ بۇ ئىشلارنى. ھوقۇق مۇناسىۋەتلىرىدە يەر تەۋرەش. جاڭ يۈشيا يوقىلىپ كەتكىلى بىر ھەپتە بولدى، بىر ئىش چىققانلىقىدىن ئىبارەت تەخمىن كېڭەيمەكتە. شاۋەن ئېقىم مەسىلىسى. ھازىر بۇ جاڭ يۈشيا يوقىلىپ كەتتى، ھوقۇق تالىشىۋاتىدۇ دەيدۇ. ھوقۇق تالىشىۋاتقانغا ئوخشىمايدۇ بۇ ئىش، ۋەتەنداش. بۇ يەردە تالىشىدىغان ھوقۇقمۇ يوق، پەقەت بىر ئادەمنىڭ پەرقى. بىرسى رەئىس، بىرسى مۇئاۋىن رەئىس. بۇ تالىشىدىغان نەرسىمۇ ئەمەس. يەنى تالىشىپ باشقا ئېلىپ چىقالايدىغانمۇ نەرسە ئەمەس. بۇ يەردە جاڭ يۈشيا موسكۋاغا كەتتى، نېمە ئىشقا كەتتى؟ نەگە يوقالدى؟ گەپ مانا شۇ يەردە. ئاشۇ بىر ئېغىز گەپ. شىتەن ئارىلىغا سۇ ئاستى پاراخوتىغا قارشى راكېتا ئورۇنلاشتۇرۇلدى. يەنە بىر خەۋەر. تەيۋەننىڭ يېنىدىكى ئارال. ئىككىنچىسى، ناگوداۋ ئارىلىغا ئوتتۇرا مۇساپىلىق راكېتا ئورۇنلاشتۇرۇلدى. ناگوداۋ بۇ تەرەپتىن تەيۋەنگە يېقىن، بۇ تەرەپتىن جۇڭگو تەرەپكە يېقىن. شىتاۋ تەيۋەنگە يېقىن. مۇشۇ ئىككى ئارالغا ھازىر ئىككى خىل راكېتا، بىرى سۇ ئاستى پاراخوتىغا قارشى تۇرۇش راكېتاسى، ناگوداۋ ئارىلىغا ئوتتۇرا مۇساپىلىق راكېتا. قانداق ۋەتەنداش؟ جۇڭنەنخەيەن ئۇرۇشمايمەن دېمەكتىن باشقا گەپ يوق دەيمەن. بولدى، تەيۋەنگە ھۇجۇم قىلمايمەن دېمەكتىن باشقا گەپ يوق دەيمەن. پۇل قارايدىغان يىللار، 11-ئاينىڭ 28-كۈنى يۇتۇب. تەيۋەنگە ھۇجۇم قىلىدىغان لايىھە ئەمەلدىن قالدۇرۇلدى مانا. جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلىش لايىھەسى ئەمەلدىن قالدۇرۇلدى. جاڭفېڭ، 11-ئاينىڭ 28-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر، جۇڭگو كومپارتىيەسى دېموكراتىك دۆلەتلەر بىلەن تىنچلىقتا بىللە تۇرالمايدۇ. ناگوداۋ ئارىلى راكېتا ئارىلىغا ئايلاندى. ئارال ھازىر راكېتانى كۆپ ئورۇنلاشتۇرۇش تۈپەيلى ھازىر ناگوداۋ ئارىلى راكېتا ئارىلىغا ئايلاندى. دېمەك، ھازىر ياپونىيەمۇ رەسمىي ئۇرۇش قىلىمەن دېگەن چىقتى. جۇڭگو ئۆزى دېدى-دە، مەن ئۇرۇش قىلىمەن دېدى. بۇنىڭغا يارىشا، ئەلۋەتتە، ياپونىيەمۇ ئۇرۇش قىلىمەن دەيدۇ-دە، ۋەتەنداش. ئۇ بىر دۆلەت-دە ئۇ. دېدۇققۇ، 76 يىل ئەخمەق قىلدى ئۇ. ياپونىيەنى جۇڭگو كۆزگە ئىلمىدى. بوزەك قىلىمەن دەپ باقتى، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، ياپونىيەدە مىلىتارىزم تىرىلىۋاتىدۇ. تەيۋەن جۇڭگو مەسىلىسى خەلقئارالاشتى. چوڭ دۆلەتلەر چوقۇم ئارىلىشىدۇ. تەيۋەن قولدىن كەتسە، ياپونىيە ۋە پۈتۈن يەر شارى خەتەرلىك مۇھىتقا كىرىپ قالىدۇ. ئاخبارات يەشمىسى، 11-ئاينىڭ 28-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر ئېكراندا. 1945-يىلى ياپونىيە تەيۋەندىن ۋاز كېچىشكە مەجبۇر بولغان. 2025-يىلى ياپونىيە تەيۋەننى قوغدىشى كېرەك. ئەسلى ماۋزۇ، ئامېرىكىنىڭ جۇڭگو كومپارتىيەسىنى قورشاۋغا ئېلىشى داللاس بىلەن گېنېرال ماكئارتۇر دەۋرىدىلا باشلانغان. لېكىن تەيۋەنلىكلەر داللاسنى بىلمەيدۇ. چۈنكى داللاس تەيۋەننىڭ تارىخىي ئوقۇشلۇقىدىن چىقىرىپ تاشلانغان. داللاس ئەينى ۋاقىتتا ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى. داڭدار سىياسىي ئادەم. باندۇڭ يىغىنىدىمۇ، قايسى بىر يىغىندا 50-يىللاردا سۆزلىگەندە، جۇڭگو كومپارتىيەسىنى 20 يىلدىن كېيىن ئېتىراپ قىلىشىمىز مۇمكىن دېگەنتى، ۋەتەنداش. 20 يىلدىن كېيىن ئېتىراپ قىلىشىمىز مۇمكىنتى دېگەن. مۇمكىن دېگەن. 50-يىلى، 20 يىلنى قوشسىڭىز، 70-يىلىما؟ 70-يىلى. 70-يىلى، 72-يىلى پىرېزىدېنت نىكسون بېيجىڭنى زىيارەت قىلدى. جۇڭگونى ئېتىراپ قىلىش شۇ ۋاقىتتىن باشلاندى. داڭدار سىياسىيون. داللاسنى تەيۋەنلىكلەر بىلمەيدۇ، چۈنكى داللاس تەيۋەننىڭ تارىخىي ئوقۇشلۇقىدىن چىقىرىپ تاشلانغان. بىرىنچى لىنىيە، بىرىنچى سەپ تەيۋەن، پىڭخۇ ئاراللىرى ئىگىلىك ھوقۇقى بەلگىلەنمىگەن. مۇشۇ تەيۋەن ۋە پىڭخۇ تاقىم ئاراللىرىنىڭ ئىگىلىك ھوقۇقى بەلگىلەنمىگەن دېگەن سۆزنى ئامېرىكىنىڭ سابىق دۆلەت ئىشلار كاتىپى مەرھۇم داللاس ئوتتۇرىغا قويغان. شۇ بۈگۈنكى تەيۋەن پىڭخۇ تاقىم ئاراللىرىنى ئايرىپ چىقىپ، مۇشۇنداق بىر دۆلەتكە ھازىر يېرىم يارتى بولسىمۇ، بىر دۆلەتكە ئايلاندۇرغان. دېگەندە بۇ ئىش داللاسنىڭ قولىدىن چىققان ئىش ئىدى. شۇڭا جۇڭگونىڭ گومىنداڭ پارتىيەسىمۇ، جۇڭگونىڭ كوممۇنىست پارتىيەسىمۇ داللاسنى ئۆچ كۆرىدۇ. لېكىن بۈگۈن تەيۋەنلىكچۇ؟ بۇ سوئال قالتىس قويۇلۇپتۇ. بۈگۈن باياشات ياشاۋاتىسەن، دېموكراتىك دۆلەت بولۇپ ياشاۋاتىسەن، دېموكراتىك دۆلەتتە يۇقىرى نورمىدا مائاش ئېلىپ تۇرمۇش كەچۈرۈۋاتىسەن. قىلىمەن دېگەن گېپىڭنى قىلالايسەن، نامايىشىڭنى قىلالايسەن. مۇشۇ دېموكراتىك دۆلەت، مۇشۇ دېموكراتىك جەمئىيەت، مۇشۇ سايلام، تەيۋەندە ئۆتكۈزۈلۈۋاتقان سايلام ۋە تەيۋەننىڭ تېررىتورىيەسى پېڭخۇ تاقىم ئاراللىرى ئەينى چاغدىكى دۆلەت ئىشلار كاتىپى داللىسنىڭ قولىدىن چىققان. تەيۋەنلىك، شۇنى بىلەمسەن؟ سەن بۈگۈن داللىسنى قانداق تونۇشۇڭ كېرەك؟ قويۇلۇۋاتقان سوئال شۇنداق سوئال. توڭ ۋېنشۈن تور بېتى، توڭ ۋېنشۈن خانىم تور بېتى. 11-ئاينىڭ 28-كۈنى ئۆتۈپ. جۇڭگودا 28 ئۆلكە بۆلۈنۈش پەيدا قىلدىمۇ؟ دېمەك، بۇ يەردە بۆلگۈنچى ھازىر ئۇيغۇر، تىبەت ئاياغدا قېلىپ تۇرۇپ، 28 خىتاي ئۆلكىسى جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتىدىن بۆلۈنۈشنى تەلەپ قىلىۋاتقان دەرىجىگە يەتكەن گەپ، ۋەتەنداش. چۈنكى يەر سېتىپ پۇل تېپىش تۈگىدى. باج ئېلىش، تىجارەتچىلەردىن باج ئېلىش تۈگىدى. چۈنكى خۇسۇسىي شىركەتلەر پۈتۈن گۇمران بولدى، ۋەتەنداش. بۇ باج ئالغاندىمۇ كوللېكتىپ شىركەتلەردىنمۇ ئالىدۇ، لېكىن خۇسۇسىي شىركەتلەردىن ئالغان باج بىلەن ھۆكۈمەت مېڭىپ تۇراتتى. ھازىر بۇ خۇسۇسىي شىركەتلەرنى دېڭ شياۋپىڭنىڭ سىياسىتى ئىسلاھاتى دەپ شى جىنپىڭ تامام تۈگەتتى. مالىيە قىيىنچىلىقى. ھازىر ئەمدى يەرلىك ھاكىمىيەتلەر مەركەزدە يا قورسىقىمىزنى باق، يا بىزنىڭ يولىمىزنى بەر. بىز نېمە ئىش قىلساق شۇنى قىلىمىز. ئۇ ۋاقتىدا قانداق بۆلۈنۈش پەيدا بولىدۇ؟ بۇنىڭ ئاساسى بار. ئەينى چاغدا جۇڭگونىڭ داھىيسى ماۋزېدۇڭ 28 ئۆلكىنى 28 دۆلەت قىلىپ قۇرۇپ چىقىمىز دېگەن ئىدى، ۋەتەنداش. چۈشەندىڭىزمۇ؟ شۇڭلاشقا ماۋزېدۇڭ بېيجىڭدە سىياسىي كېڭەشنىڭ يىغىنىغا ئۇيغۇرنىڭ داھىيسى، دۆلەت ئەربابى ئەخمەتجان ئەپەندىلەرنى ئۆلتۈرۈپ بولغاندىن كېيىن، كېيىنكى قەدەمدە سەيپىدىن ئەزىزنى ئېلىپ بارغاندا، سىياسىي كېڭەشنىڭ يىغىنىغا ئېلىپ بارغاندا، ئۇنىڭغا كگب، موسكۋانىڭ باشقۇرۇشىدىكى كگبنىڭ جاسۇسى ئالىمجان دېگەن ئۆزبېك ئادەم بۇلارنى نازارەت قىلىپ بېيجىڭگە باردى، ۋەتەنداش. بۇ سەيپىدىندەك كىچىك بىر ئادەمنى نازارەت قىلىشلا ئەمەس، ئەسلى ماۋزېدۇڭنىمۇ نازارەت قىلىش، ستالىننىڭ بۇيرۇقى بويىچە، پىلانى بويىچە. نېمىشقا؟ ماۋزېدۇڭ ئەينى چاغدا 28 ئۆلكىگە 28 دۆلەت قۇرۇپ بېرىمەن دېگەن ئادەم. ئەگەر تۇيۇقسىز شۇ مەيداندا، شۇ سورۇندا 28 دۆلەتنى قۇرالمىسىمۇ، ئۇيغۇرىستان، ئۇيغۇرنىڭ ئىككىنچى نەپەر داھىيسى بولغان سەيپىدىن ئۇ يەرگە بېرىپ شۇنى دېسە، ئەگەر ماۋزېدۇڭ ئۇنىڭ مۇستەقىللىق تەلىپىنى ماقۇل دەپ قالسا، ئىش چاتاق دەپ ستالىن قورقۇپ، ئالىمجان دېگەننى بېيجىڭگە نازارەتكە ئەۋەتكەن. كۆرۈشىدىغان چاغدا، سەيپىدىن بىلەن ماۋزېدۇڭ كۆرۈشىدىغان چاغدا. ئېكراندا شى جىنپىڭ پىرېزىدېنت دونالد ترامپقا ئېلخەت ئەۋەتىپ، چوڭقۇر بىر سىرنى ئاشكارىلىدى. نېمە سىر؟ ۋۇجيالۇڭ، يەنە ھېلىقى ۋۇجيالۇڭ. ياپونىيەگە ھەربىي ھەرىكەت قوللىنىدىغانلىقىنى پەرەز قىلىش بولىدۇ. دېمەك، ۋۇجيالۇڭ تەھلىلچى قىلىپ، ئوتتۇرىغا چىقىپ، بۇ ئەۋەتىلگەن خەتنىڭ مەزمۇنى دېدىكى، ئېھتىمال، جۇڭگو مەن ياپونىيەگە ئۇرۇش قىلىمەن دېدى. بۇنى پىرېزىدېنت دونالد ترامپتىن سىناپ باقماقچى ياكى رۇخسەت ئالماقچى دېگەندەك مەنىدە. بۇنىڭغا ۋۇجيالۇڭ تەھلىل قىلىپ نېمە دەيدۇ دېسە، جۇڭگو بىلەن ياپونىيە ئوتتۇرىسىدا بەلكى ئۇرۇش پارتلايدۇ. تەيۋەن پلاس تور بېتى، 11-ئاينىڭ 28-كۈنى يۇتۇپ. بىر يول، بىر بەلباغ سىياسىتى. دۇنيادا بەش قىتئەدە ئوخشاش بىر كۈندە گۇمران بولدى. ھەل قىلغۇچ پەيتلەر. تەيۋەن تور بېتى، 11-ئاينىڭ 28-كۈنى يۇتۇپ. بۈگۈن بۇنىڭدا سىز ئېسىڭىزگە ئالىدىغان ۋە تۇتىدىغان ھەم شۇنداقلا چۆچۈپ تۇرۇپ دىققەت قىلىدىغان، ھە؟ نېمىش چۆچۈپ تۇرۇپ دېسىڭىز، كىم ئۇرۇشنى خالايدۇ، ۋەتەنداش؟ ئۇرۇشنى ھېچكىم خالىمايدۇ، ۋەتەنداش. بۈگۈن ياپونىيە كابىنېت يىغىنى ئېچىپ، ياپونىيە قوغدىنىش ئارمىيىسىنىڭ، ياپونىيە ھۆكۈمىتىنىڭ تەيۋەن بوغۇزىدا ئۇرۇشقا قاتنىشىشقا ھوقۇق بەردى. بۈگۈنكى لېكسىيىمىز مانا. قاچاندىن باشلاندى؟ 11-ئاينىڭ 17-كۈنىدىن باشلاندى. بۈگۈن 27 دەيلى مانا. 10 كۈن ئىچىدە. ئاسىيا تىنچ ئوكيان رايونىدىكى ئۆزگىرىش. تەيۋەن، ياپونىيە مۇناسىۋىتىدىكى ئۆزگىرىش. جۇڭگو، ياپونىيە ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتتە ئۆزگىرىش. تىنچ ئوكيان، ئاسىيا رايونىنىڭ ئۆزگىرىشى مۇشۇ بولسا، تەيۋەن بوغۇزىنىڭ ئۆزگىرىشى قانداق بولىدۇ ئەتىگۈن؟ ئارىلىقتا سۇ مەھسۇلاتلىرى، ياپونىيەنىڭ سۇ مەھسۇلاتلىرىنى ئىمپورت قىلىشىنى جۇڭگو چەكلىدى. چەكلەپتۇ، كەينىدىنلا پۈتۈن سۇ مەھسۇلاتلىرىنى تەيۋەن سېتىۋالىدىغان بولدى. لەي چىڭدې بۇيرۇق چۈشۈردى، تەيۋەن سىلەر سېتىۋېلىڭلار دېدى. جۇڭگو ئالدىراپ، تېنەپ، ھەتتا ناھايىتى غۇرۇرلۇق، ئۆزىچە كۆرەڭلىك، نوچىلىق بىلەن 500 مىڭ دانە بېلەت، ئايروپىلان بېلىتى، ياپونىيەگە ساياھەتكە بارىدىغان ئىلگىرى كېيىن بولۇپ ۋە يىراق بولۇپ، يېقىن بولۇپ، ۋاقتىدىن ئېيتقاندا دېگەندەك، ئېلىنىپ بولغان بېلەتلەرنىڭ ھەممىسىنى ئەمەلدىن قالدۇردى. ياپونىيە پىسەنت قىلمىدى. بۈگۈن بۇ زىياننى كىم تارتتى، ۋەتەنداش؟ جۇڭگو ئۆزى. جۇڭگونىڭ ساياھەتچىلىكى سۇغا چىلاشتى. ياپونىيە بىر ماشىنا زىيان تارتقان يوق. ھە، خۇدايىم، دۇنيا مانا مۇشۇنداق دۇنيا، ۋەتەنداش. لېكسىيەلىرىمىز مۇشۇ يەرگىچە، ۋەتەندىشى.